السلام علیکم ورگا، کیا حال ہے؟ ٹھیک ہو تسی؟ ایسے ٹھیک ہے۔ میں برو اپݨا امجد اعجاز تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل امجد اعجاز آفیشل، ٹک ٹاک I D تے ݙیہدے پئے میر ولاگر۔ تے میں اڄ مطلب کہ آیا ہم سویرے سویرے مسجد، مسجد آیا تے ہݨ سارے کوئی دوست ہن سارے، تے ہک دوست ساݙا حافظ بݨے لغاری۔ تے ویندے پیوں اوندی جاہ تے، اڄ اوندی دعوت ہے، ساکوں سݙی پئے۔ تے سارے دوست کٹھے تھینوں، آیا میں مسجد کھڑا، میری گاݙی کھڑی ہے ݙیہاڑا تے۔ گاݙی چھکینداں، ڄلداں، سامݨے مسجد ہے۔ تے چھوہر سارے کٹھے تھیندے پئن، چھوہر ݙکھاں جے جے ڄلدے پیوں، ڄلسوں، ݙیویں دعوت ڄلسوں، ولا اڳوں تے ماحول بݨیسوں، تاں نہ رہسو۔ اور صاحبی جاہ تے قلعے تے حرام دے ݙوڑے، فل پروٹوکول ماحول بݨیسوں، سارے نہ رہسو۔ بس ڄلدے پیوں انشاءاللہ۔ ہݨ ڄلداں، دوست ملے نا جیڑھے جیڑھے ڄلدے پئن، سارے نہ رہسو۔ موٹر سائیکل چھکیندوں اپݨی بائیک۔ تے ݙو مسجد میں چھٹی تھیوݨ والی ہے۔ امجد بھرا آیا کھڑے، ہاں سی امجد بھرا، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بالکل۔ تساں چھٹی ماری پئے اڄ؟ واہ واہ۔ تو بلکہ چھٹیاں ہوندن، صرف ہاف ڈے لائے وجہ۔ ہاں ہاں۔ مطلب جیڑھے ٻئے ساری کلاس والے ہیں، جیڑھے مطلب حفظ دیاں پڑھدے پئے، انہاں چھٹیاں ہن، جیڑھے حافظ بݨ ڳئے، او ہیں، اساں آئے ودے آں، سارے کوئی ٻئے چھوہر جیڑھے حافظ بݨ ڳئے، او آئے ودے آں، جو امتحان ہے نا اتھوں۔ انہاں کوں بعد چھٹی ملݨ والی ہے، ٹائم تھی ڳئے۔ میں وقتی نکل آیا۔ وی امجد بھرا؟ لنڈی۔ لنڈی، اچھا، لغاری دی جاہ تے۔ جی ہاں۔ ٹھیک ہے، ولا اڳوں تے چکر شکر لویسوں چھوہریں کوں۔ چکر شکر لیسوں، زیارت ٹھیک ہے، انشاءاللہ۔ ارادہ تے رہوندا ہے صاحبی دی جاہ تے جنوں ٹائم بݨ ڳیا، وی نہیں سکا ہے۔ قلعہ ݙکھیسوں انہیں کوں۔ اوکے۔ آنند دا۔ سارے نال آسو، انشاءاللہ انجوائے ولاگ لڳسی۔ سارے اپݨے دوست ہیں، کلاس فیلو ہیں، ماحول بݨیسوں ترتیب۔ ٹھیک ہے، چھوہر آندے پئن، چیک کرو۔ چھٹی تھی ڳئی ہے، سارے آندے پئن خیر نال۔ او سی آندے پئن خیر نال۔ فائنلی اوندے بعد پہنچ ڳئے اساں نہر تے، تے اتھے ہی جنہیں کوں کٹھے سارے، مطلب اساں اڳوں تھی آیوں، پتہ ٻئے اڳوں ہن، تھی انہیں کوں رابطہ کرݨوں۔ ڳئے کھڑوں اساں کچی کنال تے، اے کچی کنال ہے، ایݙوں نہر ہے۔ تے اے سی آصف خان ہے، آ سی آصف خان، اساں دوست کاوش، کیا حال ہے کاوش؟ او آ سی حماس خان، ٹھیک ہو، فٹ ہو۔ اے کچی کنال ہے، یہ کچی کنال ہے، یہ ہم ہیں، یہ موٹر سائیکل ہے۔ اے کوئی مچھاں شچھاں ماری پئن بندے، اور دیکھو چیک کرو چا۔ گھر کا ڄلدے پیوں چس چس انجوائے کروں، یا وجہ کٹھے تھی آئے، بڑا ولاگ بݨیسوں۔ جیڑھے کٹھے تھی آئے، یا پتہ اڳوں تھی ڳئے، رابطہ کروں نے کٹھے۔ اوندے بعد سی کو آگا جوان اے کھڑے نے، تے اساں دے ݙو موٹر سائیکل پچھوں ہن، اڄاں ݙو موٹر سائیکل ٻئے پچھوں ہن۔ نہ تے میکوں اے ݙسا، کھڑنا کہ نہ؟ اساں ادھ گھنٹہ توں کھڑے رہ ڳئے ہیں۔ واہ یار، اتھاں سے کھڑے آں۔ نہیں تو کھڑے آسے، پر آندے پئے آسے، تساں۔ آندے پئے آسے، اساں آگے تے نہر تے کھڑی ہوں۔ کون آ؟ سبحانی بتا۔ سبحانی آ نا، میرے سبحانی آ۔ سبحانی آ کیا کہ جلدوں میرے کو راہ بتائے۔ میرے کو پتہ، مت، یا ہنے انتظار کھڑو ہی نہیں ہے۔ نہ، وہ جلدوں کہہ رہے۔ راہ ݙٹھا ہوا ہے، جلدوں کہہ رہے۔ ݙو موٹر سائیکل ہے نا۔ کون ہے؟ جلو۔ جلدوں کہہ رہے۔ علی، علی۔ جلو، اللہ خیر۔ اے صحیح سارے دوست جیڑھے، اے سارا دوست کچھ بیٹھے سی کھاوے سا۔ جلو جی، جلو، جلو، بائے، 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 ہاسو، بائے۔ جلدے پیوں انشاءاللہ انجوائے کروں، فل چل مریسوں، سارے نال رہسو۔ اے اسی روڈ تے کھڑوں لنڈی والے۔ او کک نہیں لڳدی۔ اور اتنا کہنے نہیں، کھڑ ڳیوں۔ پہلی تھوڑا صحیح سی پکڑنے پئے، منہ ہتھ دھوئے نے۔ جوان تھی ویندے پئن، او دعوت نہ ݙے، دھوڑ شوڑ چا تے نہ ونڄے نا۔ ایویں نا ملک صاحب۔ اے جی پچادھ دا ماحول ہے وے، ٹیوب ویل لڳا پیا ہے، ایݙوں زمیناں تے ایویں ماحول وی آئی پی ہے، چیک کرو تساں۔ ٻی ڳالھ کائنی۔ اے ݙیکھو سی، پچادھ ڈبل ڈور ودن، اے سوچو تساں، شہر تے شہر رہ ڳیا۔ جی صاحب، یکی کچھ ملک دی ہے۔ ملک دی ہے نا؟ او میرے کو پتہ، ملک ہی کچھ ملک دی۔ اوڑے کو ہݨ اساں ودے تے پچھوں ہنے آ کے اساں جلسوں نہر تے کھڑسوں۔ اوڑے بات اوڑے کو پہلے ویندے پئے۔ او اصل ہے، او اوندے کچھ مسئلہ ہوا ہے سارا۔ ہاں۔ تے اشارہ ہی کافی ہے۔ تے آکھے نے نہر تے کھڑسوں، ٹھیک ہے، بھلی نہر تے تساں جلو اساں آیا ونوں۔ اساں کھڑوں، بھلی ساری واسطے کھڑے ہوسن۔ اساں ایندے بھلی پچھوں دے، اساں کھڑ کر ذلیل آ دے، ولا جو کال کیتا، چوکی دے ٹپے ویندے۔ آگے ولا سا رونا پا جائے۔ منہ تے دھو گھنوں ہے۔ بعد پہنچ ڳئے اساں لغاری دی جاہ تے، جوان ایہو ہے جیں دعوت ہے۔ جاہ ہوندی تے آئے کھڑوں، اے نہ جلدوں، اے چوک تے آ کھڑا، جلدوں دی جاہ تے۔ انشاءاللہ ماحول بݨیندوں۔ اے انہاں علاقہ ہے سی، اکرم خان جانے دی جاہ ہوئے سامݨے۔ اے۔ ہاں بھائی۔ خیر نال پہنچ ڳئے انہاں دی وساخ تے۔ تے سارے دوست کھڑے ہیں، ویڈیو انہاں کو۔ نہ رہسو، باقی ولاگ بنے رہے سوں۔ کیویں؟ سارے اݙوں کھٹڑے تے ٻیٹھے ہوندے نے، ہک مطلب کہ صحیح صحیح کڈھی تے چلو اوندے بعد ولا پہنچ ڳئے چکر لاوݨ، انہاں آکھیا تلائی ہے، اوہا ݙیکھو۔ پچادھ دا ماحول اپݨا چیک کرو، ہوئے ہوئے، جیڑھا سکون ہے نا، ٻئی ڳالھ کائنی۔ اے اسیں تلائی بݨی پن، تلائی بݨی پیو۔ اے کتھوں پاݨی دا؟ ٹیوب ویل توں؟ اے زمینی والا آندا پئے؟ ہاں، زمین والا۔ اے سارے چھیبل ہن بھائی۔ اے چھیبل ݙکھاوݨ آئے ہو کیا؟ اے ماحول آندا پئے ݙے، ٻئی ڳالھ کائنی، باقی آفت دی ڳالھ ہے۔ ماحول ہے، ہاں۔ ماحول ہے، کیویں؟ ماحول ہے۔ ہے نا؟ ہاں، ماحول ہے۔ روٹی لڳ ڳئی، خیر نال روٹی کھانوں۔ تے الحمدللہ ساری سنگت ٻیٹھی ہے۔ گھر ایہو، ایکوں زوم کرو، او ٻیٹھی۔ کیکوں؟ ہاں دا۔ وݙی حیاتی۔ سارے دوست تیار تھی ڳئے، چیک کرو، موٹر سائیکل تے ٻاہندے پئن، چیک کرو۔ ہݨ اوندے بعد ساری تیاری کتنا ہے مارکا؟ کتنا تیاری ہے؟ ماڑی جلدے پیوں مارکا۔ او پہلے تو آکھیا ہم سب زیادہ لیٹ تھی ہے، او بلہ ہے نا والا۔ اساں فی الحال اتنا کروں، ہڑاند وے ہڑاند کہ نہیں۔ تے ہݨ جلدے پیوں اساں ماڑی، پہاڑ تے۔ ماڑی ہم بھائی، او جلو۔ سارے دوست کٹھے ہن۔ جلو سی۔ آ والی گاڑی ہے۔ کھڑ دا آرام نال کھڑ۔ جلدے پیوں مارکا ہے۔ باقی اے ݙیکھو، چیک کرو، اے ماحول چیک کرو گاؤں دا۔ ٻئی ڳالھ کائنی ہک دفعہ۔ سارے جلدے پئن جی موٹر سائیکل۔ ست اٹھ موٹر سائیکل ہن، جلدے پیوں فائنلی ماڑی۔ پہاڑ تاں ݙکھیندوں اڄ۔ اے فی الحال لنڈی دا رستہ نہ پئے۔ اوندے بعد پہنچ ڳئے اساں شیر حنان پل، لنڈی سیدان۔ چیک کرو، اے ماشاءاللہ ٻہوں ہی وݙی پل ہے۔ بعد پہنچے کھڑوں اساں تھانہ کھمبی، خوش آمدید۔ تے روڈ سدھا ویندے ماڑی دو۔ اساں اڳوں آئے کھڑوں، پچھوں ٻئے آندے پئن دوست۔ آ پہنچے نے، اے بلوچ ٻیٹھن۔ او آندے پئن، آ ونڄن، تو ݙکھن، او پچھوں نے، اساں اڳوں آ۔ سورج چیک کرو، اے آ ڳئے نے، چیک کرو۔ برات آ ڳئی ہے۔ جلو۔ تھانہ کھمبی۔ بعد چیک کرو، سامݨے پہاڑ نظر آ ڳئے۔ اے پہاڑ ایویں لڳدے جیویں منہ ہووے۔ تہاکوں ݙسدا پیا ہوسی، ݙیکھو۔ پوری پوری منہ دی شکل ہے۔ تے میں زوم کیتی پیا، ݙیکھو۔ تے فائنلی اے چیک کرو، سارے پتھر ہن، پہاڑیں چ آ ڳیوں۔ خیر نال تساں چیک کرو، ماحول بݨیندوں، انجوائے کرو، سارے نہ رہسو۔ جلدے پئے سدھا۔ کیا بتو خیر ہے، کوڑ تے کہندے میرے کھڑے پہاڑ ہے، چیک کر توں پڑے۔ اڄاں ویندے پیوں یا سفر ہے چوں، خیر ہے، کیویں نہیں؟ ہاں، صحیح۔ میرے سارے دوست سارے نال ہن، چیک کرو تساں۔ اساں ویندے پہاڑ پیوں، خیر ہے، گاݙی ساݙی کھڑی ہے۔ اے سارے پچھوں پتھر ہن، او سامݨے پہاڑ ہے۔ دھند چیک کر توں، ٻئی ڳالھ چھوڑ۔ چیک کرو، اے اتھاں پتہ ہی کیا بݨیا کھڑے۔ چیک کرو۔ تے اے پہاڑ ہے ہی، اے منہ چیک کرو تساں، ٻئی ڳالھ چھوڑو۔ اوندے بعد ہے کھڑوں اساں لنڈی، لنڈی پہنچ ڳیوں خیر نال، تے ہݨ ساݙی واپسی ہے گھر دو داجل، اور سدھا داجل ڄل تے ولاگ بݨیندوں، حالی فی الحال ولاگ دی بس تھک ڳئے۔ اے روڈ ایہو کیا ناں ہے سی ماڑی جتھوں ول آئیوں، تھوڑا بہت ولاگ جیڑھا بݨائے تے بݨائے تے، باقی ڄلوں ہے، ڄلدے پیوں ورکا۔ Welcome back, finally پہنچ ڳیوں اساں داجل تے اوندے بعد ڈینا صاحب آ ڳئے نظر۔ ڈینا صاحب، ڈینا صاحب، ڈینا صاحب، ڈینا۔ خیر نال آ ڳیو، صحیح ہے۔ ہاں، خیر۔ کݙاں آیو؟ ہݨ آیوں۔ ݙیو حال احوال۔ اساں نے کیا وجہ سے سی نہیں ہݨ والا ہی اساں ہی۔ ہاں، ݙسی پیا۔ خیر نال ولے آیوں ہݨ۔ ڈینا صاحب پچھوں مونجھا ہوسی، ڈینا کوں ملوں۔